نظمت جامعة بن زهر خلال الفترة الممتدة بين 16 و 26 يوليوز 2010 الجامعة الصيفية التي تمكنا من خلالها من استضافة حوالي 50 شابا مغربيا مقيما بالخارج، وذلك بشراكة مع الوزارة المكلفة بالمغاربة المقيمين بالخارج. الغاية من هذا اللقاء أعتقد هي غاية عميقة الآفاق ودالة، لأنها تمكننا أولا من التعرف على هؤلاء الشباب، التعرف على آفاقهم، على مشاربهم المتعددة، إذ استضفنا شبابا من هولندا، من بلجيكا، من فرنسا، من الجزائر، من ليبيا، من كندا، من دول أخرى. أيضا نحن في جهة هامة جدا من حيث الإقلاع التنموي، هي جهة سوس مستدرعة، ولذلك حاولنا أن نركز على تعرف هؤلاء الشباب وعلى تعريف هؤلاء الشباب على ما يجري في أكادير وفي جهة سوس مستدرعة من إقلاع سياحي، إقلاع فلاحي، إقلاع في التنمية بصفة عامة بكل مشاربها، ولكن أيضا التعرف على الجامعة وما تقدمه الجامعة من تكوينات. وكانت أيضا هذه الفترة مناسبة لتنظيم لقاءات فكرية، بالإضافة إلى بالطبع لقاءات ترفيهية أخرى، ولقاءات مكنتنا من التعرف على قلت على جوانب مهمة من جوانب التنمية في جهة سوس مستدرعة. هذه المبادرة تكتسي أهمية بالغة، حيث تنخرط في الدور المنوط بالجامعة الذي يجمع بين ما هو أكاديمي وما هو تكويني وما هو سوسيو ثقافي، من خلال تكوين شخصية الطالب للانخراط في الحياة العملية داخل صيرورة العملية التربوية. وبرنامج هذه الدورة يكتسي أهمية بالغة، فبقدر ما يتميز بالتنوع والكثافة يرمي إلى أن يستفيد هؤلاء الشباب من الغنى السوسيو-ثقافي والاقتصادي الذي تتميز به جهة سوس مستدرعة من خلال تشكيلة من الأنشطة التكوينية، المعرفية، الترفيهية والاستكشافية، ندوات، محاضرات، رحلات استطلاعية، خرجات ترفيهية، وأنشطة ثقافية وفنية ورياضية.
السنة مشاركة تقريبا 500 مشارك ومشاركة من مختلف بلدان الإقامة، بما فيهم الدول الإفريقية والدول الاسكندنافية والأوروبية إلى غير ذلك، الذين تتراوح أعمارهم بين 18 و 25 سنة. الهدف من هذه الجامعات الصيفية هو الحفاظ على الهوية الوطنية والمغربية لأبناء الجالية المغربية المقيمين بالخارج في شتى أبعادها السياسية والاقتصادية والثقافية والسوسيو-اجتماعية. البرنامج نتاع الجامعات الصيفية تتعدد ليشمل ندوات تتمحور حول قضايا مواضيع الساعة في المغرب، كموضوع الحكم الذاتي في الصحراء المغربية، كموضوع يعني مدونة الأسرة، الإسلام، الهجرة، مجموعة من المواضيع اللي كان الهدف منها هو أننا نقرب هذا الجيل من أبناء الجالية من ثقافتهم المغربية، ويتعرفوا أكثر على بلادهم ويكونوا سفراء للمغرب في بلدان الإقامة. الباطو ديالك اسمو كيجيب واحد الدوره على الحوت. مثلا راه كاينه شاده 1 كيلومتر، هاد الشبكه شاده 1 كيلومتر، كيبدا تلق وغادي يطلق في الشبكه وكيدور على هذاك اللمط ديال الحوت اللي كاين، كيدور حتى كتسمح حتى يلقيه مع عند هذا الاخر. عاد كيدور الباركو ثاني ويشد عند هذا الفلوكه، يشد عنده الخيط الاول، الخيط هذوك جوجهم شدهم كيديرهم في البولي. راه هو فين كيبان البولي، راه كيبان كيدور، راه كيجمع، كيبداو يجمعوا. وانباطو السرديني كيمشي حتى ل 20 واحد، حتى ل 25 واحد. هذاك كيباطو الصغير ل 20 واحد حتى ل 21 واحد. كاينين اللي كيطيحوا في الحجر وكيتشرق لهم الشبكه مع الجبيد ومع داك كاسمو. ها هو بحال هذاك دابا كيريباريها، هنا كيريباري. كاينين دي باطو سيونتيفيك كاينين، ولكن كيطلبوا كاسمو كيطلبوا واش الحوت ساكن تما ولا لا، وكيشدوا داك الحوت اللي كاين تما وكيعبروه. كاين واحد لابلونش كيديكوها من هنا لهنا كيعبروه، واش الحوت كيكبر ولا كيصغر ولا كاسمو شدينا في الوقت فلاني اسمن كاسمو هنا اش من حوت فيه، وهاد لازون اش من حوت فيه، اش من حوت كيعيش في هاد لازون، وهاد لازون اش من حوت كيعيش فيه. كاين داك دي باطو سيونتيفيك. Petit oiseau, si tu n'as pas l'aile. عاد رجعنا من ميناء اكادير فين كيصيدوا الحوت وكلشي خرج زوين وفين كيبيعوه وهداك الشيء. حنا دابا على مارينا اكادير فين كاين الحوانت وهداك الشيء، وحنا كنتمشاو قبل ما نمشيو نتغداو وكلشي زوين.
وكنسلم بزاف على مدينه خميسات وان شاء الله غنمشي ليها باش نكمل الفاكونس لهي. دايرين واحد الدورات تعرفنا على جميع الاشياء اللي ما كناش كنتعرفوها شحال هادي. شفنا فين كيصيدوا الحوت، فين كيشارجيو، فين كيخويو، يعني بزاف الاشياء منحتها لينا هذه الجامعه الصيفيه ديال اكادير نشوفوها ما كناش كنعرفوا عليها والو. وكنشكروا جميع الناس اللي سهرانين على هذا اللقاء وهذا الدوره اللي درناها معاهم، وكنشكرهم بزاف على المجهود ديالهم. ونتمنى كل عام ان شاء الله يكون الجديد والجديد والجديد. حنا كجاليه ما كنعيشوش هنايا، بزاف الحوايج كنلقاوها متبدله وحنا مزيان، عجبنا الحال ونتمناو يدوز كلشي على خير وبخير. نرحب بكم جميعا، مرحبا بكم في البلد ديالكم، مرحبا بكم في الجهه ديالكم، مرحبا بكم في الجامعه ديالكم. نتمنوا لكم مقام طيب ان شاء الله في مدينه اكادير، ونتمنوا ان شاء الله باش تكون هذه بدايه يعني صله وصل اولى بالوطن ديالكم اللي ان شاء الله تتلوها مجموعه من المبادرات ومجموعه من اللقاءات الاخرى ان شاء الله. اذا كما هو مبرمج، اول ورشه سوف تتمحور حول جهه وجهويه بالمغرب. Le voyage depuis le début, ça se passe très bien. On a eu des arrivants au fil des jours. Là, on a eu des Belges qui sont arrivés. Donc là, je pense que le groupe est au complet, alhamdoulilah. Donc on espère passer de bons moments pour le reste du séjour. On a déjà appris à se rencontrer. Donc je pense que tout va bien se passer pour le reste.
Déjà, alhamdoulilah, pour le moment, ça se passe très bien. On passe des bons moments ensemble. Là, on va faire une excursion à Souera. On découvre notre pays. Et ça va, tout va pour le mieux. Donc on est content. هذا المكان بركان، هذا المكان، هذا المكان، هذه الحنا بركان، هذه الهوال، هذه الهوال، الهوال كحالة بركان، هذا الهبال مع ناس الحال تبرك الجبال بركان.
Après, je visite la région. Je trouve ça super beau, super impressionnant. J'aime bien le côté nature, le fait que c'est pas envahi par l'homme. Et voilà quoi. J'espère qu'on visitera encore beaucoup de places comme ça durant le reste du séjour. Et j'apprécie le moment. Voilà. Como te camino yo. Quéreme, como te hablo yo. Es un amor tan grande, de aquel amor que yo tenía lo guardaba, de aquel amor que yo tenía lo guardaba. Es como un pilar y volver ayer. C'est qu'Agadir, c'était une ville nouvelle qui redémarrait et qui n'avait pas sa médina. Et tous les visiteurs, les touristes qui arrivent à Agadir cherchent la médina d'Agadir. Alors un jour, j'ai dit, je vais faire un médina. Hein, et voilà. Tu mets le compas sur le palais royal, qui est là à côté, le nouveau palais. Tu fais ça, tu arrives à Itmeloul et Anza. C'est le Grand Agadir, c'est l'axe du Grand Agadir. Ça vous a pris combien de temps pour faire tout ça? J'ai travaillé là 17 ans déjà. C'est pas encore fini. Non, c'est loin d'être fini. Il y a encore tout ça à remplir. Puis l'idée, commercialement, pour le tourisme au Maroc, et à Agadir surtout, c'est intéressant. Parce que pour les touristes, la Médina veut dire la vie culturelle marocaine. Pour eux, c'est ça. Pour nous, c'est la ville. Bon, c'est pour ça qu'on appelle Medina Jdida ou Medina Qdima. C'est quoi le tourisme durable? En un mot, je ne veux pas passer 3 ans d'école. Je veux qu'on me réponde comme ça tout de suite. C'est quoi? Il m'a dit je peux pas, en un seul mot je peux pas. J'ai dit moi je peux. L'honnêteté. L'honnêteté. Voilà ce que c'est pour moi.
De qué amor que yo tenía lo guardaba. Es como un final y volver ayer. Yo sé que volverás, inocente el amor, de qué amor que yo tenía lo guardaba. De qué amor que yo tenía lo guardaba. Es como un final. احنا دابا في لا مدينة داكادير، طبقة الحمد لله ممتازة ورائعة، والحمد لله بلادنا زوينة و on se sent comme chez nous, alhamdoulilah. Je tiens personnellement à rendre un grand hommage à ce monsieur Polidi pour son œuvre, et surtout qu'il a plus de valeur car elle a été réalisée par, entre guillemets, un nom marocain, ou même s'il est marocain je pense de culture. Et j'encourage donc les Marocains au Maroc, résidents au Maroc ou à l'étranger, à essayer donc de sauvegarder cette culture, ce folklore marocain, car il est très riche et très beau. Et donc merci à M. Polidi et à toutes les personnes qui œuvrent pour montrer la vraie image de notre pays, qui est belle et très, très grande. Les jeunes, on m'a demandé de faire une présentation sur l'histoire de l'immigration marocaine en France. Donc moi j'ai trouvé plus simple de leur présenter mon dernier ouvrage intitulé Aux origines de l'immigration marocaine en France, 1910-1963. Donc j'ai essayé de présenter cette migration depuis le début. Et cette migration, elle a commencé avec la Première Guerre mondiale, les années 1914-18. Pour conclure, je dirais que cette histoire de l'immigration marocaine, elle n'est pas instituée ou institutionnalisée dans les cursus universitaires et dans les manuels scolaires, que ce soit en France ou au Maroc. Alors la bonne nouvelle, c'est que pour le Maroc, c'est fait. C'est institutionnalisé dans les cursus universitaires à partir de l'année prochaine. Donc dans le département d'histoire, toutes les universités marocaines vont enseigner l'histoire de l'immigration tout court et l'histoire de l'immigration marocaine en particulier. Par rapport à la France, on attend encore, même si l'institutionnalisation de la Cité de la mémoire et de l'histoire de l'immigration, il joue un rôle important dans ce sens de mémoire, etc. Mais par rapport au manuel scolaire, ça reste encore, les choses qui ont été faites, ça reste encore timide. Mais c'est important pour l'avenir. نتجهوا ان شاء الله للشمال الغربي، تاريخ 305 درجات على بعد 20 دقيقة من الميناء. غادي ندوقفوا ان شاء الله، نوقفوا المركب وكل واحد ياخذ الخيط ديالو بحال هذا باش تصيدوا ان شاء الله. الصيد ياكل، ما صيد ما ياكل. من بعد ان شاء الله غادي نبقاو في لا زون دو بيش حتى الجوال 12. مع 12 ان شاء الله نجمعوا الفاس، نجمعوا لونك ونمشيو ان شاء الله فيغ الويست، نديروا واحد الدوره في لو لارج. لو بوان ماكسيمال سا سخا 3 مايل دو لا كوت.
من بعد غادي نشونجيو الاتجاه جهه لابي ديال اكادير، غنديروا واحد الوقفه تما ان شاء الله، وغايبه شي عومه تعوموا نعطيكم تاكلوا وجوايه 3 ونص نكونوا هنا في هذه الميناء ان شاء الله. وان شاء الله صر نجيبوا شي سبادا ان بون سبادون. اول مره نصيد حوت وان شاء الله نصيد شي حاجه كبيره. برومي بواسون وان شاء الله برومي بواسون. Allez là, allez, vas-y. Ouais. Il s'est éclaté. For you. جاتني خرجة مزيانة ودرنا مشينا مع الباطو، مشينا خرجنا مشينا نسيدو الحوت، ولكن انا ما سيت والو، ولكن كلينا مزيان وعمنا وكانت اليوم مزيان.
Donc le programme au début était un peu bizarre, on s'est mal compris et tout. Mais depuis, on a fait une réunion. Depuis que la réunion s'est terminée, le programme s'est arrangé et tout. Donc ça a bien marché. Donc par exemple aujourd'hui, c'était une journée impeccable, on s'est bien réveillé. On a fait la croisière, tranquille, on est revenu, on a mangé tranquillement, on est reparti avec les chameaux, c'était super quoi. Donc depuis qu'on a parlé, ça a porté ses fruits quoi. Donc ça a bien fait. l'aspect juridique. غنتكلموش على الجانب الفقهي، على الجانب الديني في المدونة، إنما غنتكلمو على الجانب القانوني. أنه لقاء طيب جدا، لقاء تركوا فيه بصمات عميقة بالنسبة إلي خاصة، وأنني لمست بأنهم على اطلاع، هناك مجموعة كبيرة على اطلاع بمدونة الأسرة رغم مشكل اللغة، ولكن كان هناك تواصل فعلي عن طريق الفهم. حاولت من خلاله أن ألمس بأنه فعلا هؤلاء الشباب يهتمون بالثقافة المغربية سواء كانوا موجودين داخل الوطن أم خارج الوطن، فتواجدهم خارج الوطن لا يعني أنهم غيبوا الثقافة المغربية، ولكن على العكس من ذلك. دليل على هذا أنني وجدت بعض العناصر التي تحدثت بطريقة سهلة عن مدونة الأسرة وعبرت عنها بمصطلحات قانونية كما يعبر عنها الطالب الجامعي هنا الذي يدرس هذه المادة في مستوى من المستويات. أستودعكم الله وإلى اللقاء. دونك على الديبا على لو كود دو لا فامي، واحد الديبا تري انتريسون. أنا براسي تعلمت بزاف تاع الحوايج. باغ اكزومبل تعلمت بلي لادوبسيون في المغرب ما كايناش. انا صحاب لي لادوبسيون في كل دوله كاينه. دابا البروبليم تاع هاد لادوبسيون انا تبقى لي في القلب، باسكو شي واحد هادي يربي واحد الوليد هادي يديرو بحال ولدو يكبروا كل شيء، وفي التالي مسكين ما هادي يدي والو. دونك فوالا الاخر باه رباه وكل شيء، وفي التالي هادي يخرج بلا والو. دونك هذا سا ريست ان بروبليم. سينو على مسبت الجواج وكل شيء انا ديجا كان بخبري، باسكو في بلجيكا كاين بزاف تاع لي كونفيرونس على لو كود دو لا فامي، على الاسلام وكل شيء. دوك نمشي لهم جمع فورم.
انتم تشدوهم لا ولا لا. السلام عليكم. دابا حنا في البحر في أكادير. هذاك الشيء ديال لي جو دي سان فرونتيير داز زوين بزاف، واخا ما ربحت والو. لعبنا الفولي داز زوين وضربوني بزاف تاع المرات. المهم هذا البروغرام تاع لونيفرسيتي ديتا داز زوين بزاف. دابا شريت هاد الكورميت بنقرا 150 دراهم. نقرا مش فضل. فضل. باين. معلوم ذهب. عجبتني حيت عندها هذا ديكور جديد ما عمري ما شفتو، داكشي علاش جينا للتيزنيت خاصنا نمشيو نقرا لك. ايوا صافي. زوينه؟ واش زوينه ولا لا؟ زوينه. السلام عليكم.
Nous nous trouvons sur la plage de Xiba, qui est une plage tout près de Merleuf, qui est une ville à plus ou moins 100 km d'Agadir. Nous sommes venus visiter plus particulièrement Tiznit. En ce moment, nous venons de déjeuner. Un bon tagine accompagné d'une très bonne salade et d'un très bon dessert. Nous profitons de ce temps libre pour pouvoir un peu découvrir le trésor de cette magnifique plage qui a un panorama extraordinaire. Ensuite, nous allons nous diriger vers Tiznit, reprendre la route vers Tiznit pour pouvoir découvrir le marché, le grand souk de Tiznit, pour pouvoir acheter quelques petits souvenirs pour ne pas oublier cette ville. هذا زيت املو مزيان كتفطر به كتغدى به كتعشى به سي تري بون بور لا سونتي. املو راه مزيان بزاف لا سونتي حيت املو فيه املو. كاين املو دلاوز كاين املو ديال الكاوكاو وهذا الاملو دلاوز حسن حيت هذا زايد عليه العسل. وكاين املو ديال الزريعه هذا ما نعرف باقي ما هذيك الزريعه اللي كنا كنقشروا القشور ديالها كنصيبوا منهم املو حتى هو. غالي شي حاجه وحنا ونا نيغوسيي خلانا 40 درهم نص كيلو. اذا تبارك الله عليها بيع شاريه مزيانه كتعرف تشرو كتبيع تعرف تبيع. اذا شو كنفتحوا راه حلال لا سمينا صح انا غنشوف العسل عاود. حرة زوينة. نحن سعداء أن نلتقي بكم في هذه الأمسية في هذا البرنامج الذي نرجو أن يكون مليء بالفائدة إن شاء الله. فنرحب بكم مرة أخرى ونحييكم تحية خاصة ونعبر لكم عن سعادة تغمرنا ونحن نستقبلكم. وكما هو مستقبل برنامجنا موضوع هذا اللقاء وهذا الحوار هو مسألة الإسلام والمسلمون، ولا يخفى عليكم أنه موضوع كما يسمى في كثير من البلاد الأوروبية كما كيسمى اون كيستيون شود، موضوع يثير الاهتمام، فيه كلام كثير في البلاد الإسلامية وفي البلاد الأوروبية. والغرض ديالنا في هذا اللقاء وهذا وهو نفتح باب الحوار والنقاش بيننا وبينكم. الخلاصة التي خلصنا إليها من هذا كله أن هذه خطوة مهمة جدا من أجل فتح باب التواصل مع أبناء الجالية المغربية بالخارج، خاصة فئة الشباب والطلبة، على أساس أو على أمل أن تبقى هذه الفئة مرتبطة ببلدها وبثقافتها وبهويتها وأصولها، ثم على أمل كذلك على المدى المتوسط أو البعيد أن يكون هؤلاء الطلبة هم مراجع فكرية كما يقولون باللغة الفرنسية، يكونوا دي ريفيرونس انتلكتويال، أي معناهم يرجع إليهم المسلمون في فرنسا في التوجيه في التأطير. هذا هو الأمل المقصود من كل هذا. نعم. السلام عليكم. Donc aujourd'hui on a parlé de l'islam avec deux professeurs en islamologie.
On a surtout posé des questions qui nous interpellaient un peu sur l'islam en Europe, comment pratiquer notre islam. C'était très intéressant. بغيت نشكر الوزاره المكلفه بالجاليه بالمغاربه المقيمين بالخارج اللي قامت بهذه المبادره اللي كنعتبروها مبادره استراتيجيه لانها تعيد الشباب الى اوطانهم مع العلم انهم دائما يسكنون هذا الوطن. الشباب بالخصوص الجامعيون وهذه الاوبيراسيون كنعتبرها هي الثانيه من نوعها ولكن دلالتها اقوى من العدد ديالها. حنا غير 50 ديال الشباب اللي عندنا في اكادير وكاين 50 في جامعات اخرى ولكن جامعه النزور كنعتقد كان الوقع c'est-à-dire l'impact de votre présence était plus grand que le nombre de 50 étudiants qui sont parmi nous. Donc l'objectif de cette l'initiative اننا نعرفوا les étudiants اللي ديالنا المغاربه ديالنا اللي عايشين في l'étranger على الثقافه ديال بلادهم ويتعرفوا ويشوفوها de près. Donc j'espère اننا نكونوا دوزوا un bon séjour où ils ont appris pas mal de choses وانهم يكونوا les ambassadeurs ديال المغرب في les pays d'accueil. Donc tout d'abord, nous sommes tous fiers d'être ici dans la superbe ville d'Agadir, qui nous a accueillis d'une formidable façon, je tiens à le dire. Allah était comme ça, c'était très bien. Aujourd'hui, nous approchons la fin d'une magnifique aventure en compagnie des Marocains résidant à l'étranger. La France vous dit merci, l'Allemagne vous dit Dankeschön, la Hollande vous dit Dankjewel, la Belgique vous dit Thank you. Ou bien merci. L'Espagne vous dit gracias. L'Italie vous dit grazie. La Libye vous dit shukran. Le Maroc vous dit aussi shukran. L'Algérie vous dit aussi shukran. Et surtout le Canada vous dit hey merci là. Je tiens aussi à remercier tous les responsables d'Ibn Zohr. علاش؟ لأن حسوا بالمشكل اللي البنين خايده على عاتقها. Et pour nous c'est un honneur d'être des partenaires. واخا ما كايناش الكتبه ولكن on est des vrais partenaires مع ابن زهر. يحصل لي الشرف كبير اننا نتلاقى مع لاله غيتا et vous les jeunes les représentants et les ambassadeurs ديال هاد لو بيز الزوين ديال هاد البلاد اللي عار ولي دافع عليها.
Agadir. Il faut un t-shirt avec écrit I love Agadir. Puis moi je le porte. Shukran Agadir. Oh marhaba. Comment as-tu trouvé les séjours? C'est quoi, vas-y. C'était très intéressant. On a fait beaucoup de découvertes. Voilà. On a fait beaucoup de découvertes. On a découvert Agadir, on a visité la ville. On a eu des débats aussi intéressants. Et on a passé du bon moment ensemble. C'est très bien. Salam alaikum. Maghreb, بلادنا زينة. 100% Maroc. Vive le Maroc. Content? نعيم بلجيم المغرب هو هذاك. نعم. السلام عليكم ورحمة الله. أنا إبراهيم حلمي ممثل الجالية المغربية في ليبيا وجاي الجامعات الصيفية لأول مرة يعني، وهذه الجامعات الصيفية عجبتني بزاف وتعلمنا حاجات بزاف من هذه الجامعات، ويعني أنا أشكر اللي فكروا لهذا الشيء يعني، لأن هذا الشيء مزيان. تعرفنا على بعضنا وجايين دراري من جميع أنحاء العالم، ويعني عرفنا واحد حاجات ما كناش عارفينه في المغرب في بلادنا، وهذا الشيء زوين انهم خلونا نعرفوا المغرب بزاف. وانا اشكر يعني شكر عام لكل شيء اللي هذا الشيء فكر فيه، وشكر خاص للسي غزالي والفرقه المنظمه لهذا الشيء واللي رافقونا في هذا الشيء، وشكر خاص لابراهيم وليلى ومينا وعصام وياسين وقدافي وفاطمه وجميعها.